ጻውዒትና ጽምዶ ነጠናኽሪ ብግልጽና ንጽውሕ ጽምዶ ክንብል ቅድሚ ሕዚ قوام ናይ ገራውትና حساب መሊና ንምርምር ምሕዝነትን ሕብረትን ሰሜናውያን ናበልና ኢና ጸኒሕና ህዚ ብሽሙ ኢና ክንጽውዖ ሓደ ናይ ትግራይ ቁም ነገር ዓብይ ቁም ነገር ዝገበርዎ ናይ ትግራይ ናይ ወታደራዊ ልሂቃን ሓደ መሰረታዊ ሕቶ መሊሶም እዮም ና4 ኪሎ ዘናወፀ ታይትን 4 ኪሎ ዘናወፀ ኣብ 4 ኪሎ ዘሎ ጸረ ሰላም ዝኾነ ሓይሊ ኣጽናተ ሓይሊ كمتو منجستي ناي إرتا سراوي زغورو نعواقعنا قبل كله انبلنا تشدي لمو جاغانو لنا تحبينا تشدي لمو كم دمو تشدي لمو نعنفان نواقعني قبل كله تشدي لمو شعون 4 كيلو شعو تناوي صايا بوليتيكان زرد يزو زلو ازي او كالكوليشن ما ينورن سمين نحد حدوم دمنا نچوان غيرنا يومنا عينن حمدن كوينوم يوم ينيرو ازي ناي تግራይ ፖለቲካል ሳቪ እዩ ናይ ፖለቲካ ውሕልና እዩ أفتو خدنا قصق بام خدنا قلهم زم جاكان زيادو زي تغير مارش تغيروا قرن أفريقيا والتاو قرصات حيزو سمين السنسا كل سميناوያን ፖለቲካው በብረት የምስፈትሑ ሕዝብ ዓዝ ገረደ ናይ ሰራዊት ኤርትራ ጀኖሳይድ ፈጽሙ ፋኖውን ጀኖሳይድ ፈጽሙ ትግራይ ከዓ